جیڑھا جیڑھا بندہ جیڑھی جیڑھی جاہ توں جتنے جتنے قدم چل کے آئے، ذکر دے وارث ہن، ہر قدم عبادت اچ شمار فرما۔ بھائی دا پرخلوص اہتمام مارواں شہنشاہ بادشاہ اپݨی بارگاہ اچ قبول فرمائے۔ بندے ڈھیر سارے ٻیٹھے ہو، آمین جھکی جھکی پئے آہدے ہو۔ صادق آل محمد دا فرمان ہے، میرو ݙیکھ ٻچڑا، تے زندگی ہووے۔ صادق آل محمد دا فرمان ہے، بادشاہ پئے فرمیندن، جیڑھی دعا غلاف کعبہ چ ہتھ پا کے پوری نہ ہووی، او میرے ݙاݙے حسین دی مجلس اچ آ کے منگی کر۔ کیونکہ اتھاں دعاواں کوں شرف قبولیت حاصل ہوندی۔ تیرے درمیان او امام ٻیٹھے جس امام دی توں رعیت ہیں۔ او سخی آپ پئے فرمیندن، جݙاں کوئی ݙو بندے میں امام دا ذکر پئے کریندے ہوندن تاں تریجھا خود میں امام ہونداں۔ کوشش کرو، آمین رل کے آکھو، جنہاں کوں ݙتے نی زندگیاں دراز فرما۔ جھولیاں سکدیاں ماتمی عزادار فرزند عطا فرما۔ جتنے حاضر ہن میں سمیت ہر شریف دی دھی بھیݨ دا نصیب چنڳا بݨا۔ پردے چائیاں میریاں ماواں، بھیݨیں، دھیاں، سیدزادیاں، مرشدزادیاں دے مالک پردے سلامت فرماوے۔ مومناں دے ٻچے بے روزگار ہن، ذکر آلیں دا صدقہ مالک وسیع حلال روزگار عطا فرماوے۔ بھائی دے جملہ مرحومین دے مالک درجات بلند فرماوے۔ ہر دعا دی ہک ہی دعا ہے، پردے آلے وارث دا مالک جلدی ظہور فرما۔ اس قابل بݨاویں بادشاہ دی نعلین تے بوسہ ݙے سڳوں۔ سخی دا ظہور ہووے، بی بی the گھر وسے، تہاݙیاں ساݙیاں اکھیں ݙیکھن۔ دعاواں دی قبولیت دی خاطر پڑھ سڳدے ہو تاں رل کے درود پڑھدے ہو۔ ٹھیک ہو جی؟ خیر ہے؟ بسم اللہ۔ میرے بعد وی میں آپ پڑھنا ہے۔ میرا وݙا بھرا ہے بھائی علی حیدر بخاری، مالک زندگی دراز فرماوے، مالک قدم قدم تے محافظت فرماوے۔ اڳے بخت ہن، مالک اس توں زیادہ عزت بخت عطا فرماوے۔ بغداد دا چوک۔ توجہ ہے نا جی؟ پردے داراں، ماواں، بھیݨاں، دھیاں چ اپیل ہے بھئی امام حسین دی مجلس پئی ہوندی ہے، جے لہذا چپ کر ونڄو ہا تاں امام حسین دی مجلس پئی تھیندی ہے۔ یا اساں پڑھی گھنوں ہا، عزادار امام حسین دے سݨی گھنن ہا۔ بغداد دا چوک، علی بادشاہ دا ہک دیوانہ، ہک کوثر جیویں ملنگ، نام بہلول، جینکوں زمانے آلے کملا سݙیندے ہن، مگر او بہت بڑا دانا ہئی۔ مٹی دیاں ڈھیریاں بݨائی ٻیٹھے۔ مٹی کٹھی کیتی ٻیٹھے۔ مٹی دیاں ڈھیریاں بݨائی ٻیٹھے۔ جیویں ہتھ بلند کر کے آہدا ٻیٹھے، او بغداد دے چوک دے لوگو، گھنو جنت دے گھر، صدقہ علی دی جتی دا۔ آباد رہو، آباد رہو، آباد رہو۔ گھنو جنت دے گھر، صدقہ علی دی نعلین دا۔ بندہ ݙٹھا، بندے ٹر پئے۔ وی جیڑھے جناب بہلول آئے نے، ہارون دے چچا زاد بھائی ہن۔ حاکم وقت اس ٹائم ہارون ہئی، ہارون دے کول ہے، دے کہندے نہ گئے، سݨدے ہاسے جو اے دیوانہ ہے، اے کملا ہے، اے بھولا ہے، مگر اکھیں نال ݙیکھ آئے ہیں۔ ہارون آہدے کیا ݙٹھا وے؟ ݙیکھ کے آہدن مٹی دیاں ڈھیریاں بݨا کے آہدا بیٹھا، گھنو جنت دے گھر۔ گھنو جنت دے گھر، صدقہ علی دی نعلین دا۔ ہارون آہدے میں تاں اڳے ہی آہدا ہم جو پاڳل ہے، تساں ناوے منیندے۔ گھوڑے تے سوار ہویا، فوجی نال، بغداد دے چوک اچ آیا۔ کیا ݙٹھا؟ اوہو منظر ہے، مٹی دیاں ڈھیریاں بݨائی بیٹھا ہے۔ تے جنت بڑے سستے دام اچ پیا ݙیندا ہے، تے ایہو کجھ آہدا بیٹھا ہے، علی علی کریندے آؤ۔ حیدری۔ جنت گھندے ونڄو۔ علی بادشاہ دا نعرہ لیندے ہو، جنت گھندے ونڄو۔ ہارون زین چھوڑی، کول آیا، بہلول کیا پیا کریندیں؟ آہدے جنت بیٹھا وچینداں۔ توجہ بھائی، کیا پیا کریندیں؟ جنت پیا وچینداں۔ اوں آکھے، مٹی دی ڈھیری؟ اکثر اے مٹی دی ڈھیری، جنت؟ آہدے معرفت دی اکھ نال ݙیکھ۔ ہائے، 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 ہائے۔ معرفت دی اکھ نال ݙیکھ، میں جنت پیا وچینداں۔ سبحان اللہ۔ ہارون آہدے اڳے سݨدا ہم، تیریاں ڳلاں تے پردہ ݙیندا ہم، جو جھلا ہے، دیوانہ ہے۔ مگر اڄ زمانے کوں ݙکھا چھوڑئی جو واقعی دیوانہ ہے۔ قصیدہ، مینوں ݙیکھ، میرا چن بیٹھی، جے تائیں الا ویندا پئے، ٹھیک ہے۔ قصیدہ لکھا ہویا ہے ثمر صاحب دا، مالک درجات بلند فرماوے۔ علی حیدر، پڑھا ہویا ہے چاچے غلام عباس خان نعرے والے دا۔ ساݙے حافظ محمد علی خان دا۔ میں انہاں ݙو ذاکراں دا سݨے، کوئی موبائل تے، کیسٹ تے، ٻنہاں دا نہیں پتہ۔ جے بزرگ بیٹھے ہو، تساں بہتر ڄاݨدے ہوسو۔ ثمر صاحب دا، ڈاکٹر صاحب لکھا ہویا، حافظ صاحب تے نعرے والے خان دا پڑھا ہویا۔ میری لکھ مجال، میں انہاں دی جتی دی دھوڑ برابر ہی نہیں، چاہے میں سید ہی کیوں نہیں، کیونکہ او امام حسین دے ذاکر ہی بہت بڑے ہن۔ انہاں دیاں مصلے تے پنیاں ہوئیاں ذاکریاں ہن۔ میں کوشش کرینداں جو تھوڑی جئی خوشبو آسی۔ اے مٹی دی ڈھیری تے جنت۔ ہݨ بہلول ہارون کوں جواب ݙتا ہے۔ ثمر صاحب قلم چایا، انہاں قصیدہ لکھا۔ اے کل میں شروع کیتا ہے، اے اڄ ݙوجھی دفعہ میں پڑھدا پیاں۔ تو اچ جھک تھی ونڄے تو میں پہلے معافی منگدا بابا۔ مٹی دیاں ڈھیریاں، اے خاک، انشاءاللہ بشرط زندگی 14 شوال بانی دی وصیت نال حاضری ہوسی۔ ڈھیر سارے امام حسین دے مداح ہوسن، اساں بانی دی وصیت نال حاضری ݙیسوں۔ ہݨ قصیدہ سݨاواں بابا۔ آکھے مٹی دیاں ڈھیریاں، توں آہدیں جنت ہے۔ بہلول مسکراݨا، ایندے پاسے ݙٹھا تے کوثر جیڑھی ڳل کیتی اس۔ بہلول آہدے اے خاک نہیں، توجہ۔ ہے خلد بری اعلان ہے دیوانے دا۔ آواز ذرا اچی۔ یا علی، یا علی، یا علی، یا علی۔ اے بڑے سریلے سریلے لوگ میرے آسے پاسے ٻیٹھے ہن۔ تے بڑا محتاط تھی کے پڑھݨا پوسی۔ تے میکوں پتہ ہے بھئی میں کیویں پیا پڑھداں، کیونکہ بھٹی سلطان دی نگری ہے۔ بڑے باریک باریک لوگ ٻیٹھے ہن۔ میں تاہوں پہلے معافی منگی ہے بھئی کوئی اچ ہک تھی ونڄے تاں میں معافی منگداں۔ مٹی توں آہدیں جنت ہے، جنت ہے، مسکراݨا علی دا ملنگ۔ تے ایندے پاسے ݙیکھ کے پیا آہدے خاک نہیں، ہے خلد بری اعلان ہے دیوانے دا، اے خاک نہیں۔ تھوڑا آسان کریں بھائی۔ ہے خلد بری اعلان ہے دیوانے دا، اے خاک نہیں۔ ہے خلد بری اعلان ہے دیوانے دا۔ بار بار آکھاں، خاک نہیں، ہے خلد بری اعلان ہے دیوانے دا، دیوانے دا، دیوانے دا۔ پتہ ایندی بیوی کوں لڳا، نام زبیدہ۔ میرے ݙیکھݨا۔ ٹردی آئی بہلول دے کول آئی، بھائی بہلول۔ جی بھیݨ۔ میں سݨے جنت پیا وچیندیں۔ ہاں بھیݨ، وچیندا ٻیٹھاں۔ زبیدہ آہدی ہے، میݙے کول وی وچیسیں؟ ہاں ہاں وچیساں۔ قیمت کیا ہے؟ قیمت کیا ہے؟ قیمت کیا ہے؟ بہلول آہدے ہکو نعرہ علی دا۔ قیمت کیا ہے؟ ہک نعرہ علی دا۔ جتنا کجھ میں ڄاݨداں، جتنا کجھ میرا ناقص علم ہے۔ تاریخ آہدی ہے ہار لہایا، ڳل دا ہار لہایا، ݙتا۔ بہلول مٹی ݙتی۔ چا کے گھر آئی۔ ہارون پچھدے، کتھ ڳئی ہاویں؟ آہدی، تیں نہیں سݨا اعلان بہلول کیتا ہے جو جنت ٻیٹھا وچیندا؟ جنت گھنݨ ڳئی آیم، جنت گھن آئی آں۔ ہارون آہدے، او تاں کملا ہے، چھلا ہے، دیوانہ ہے، مٹی دی ڈھیری چا کے گھن آئی ہیں۔ تے اتنا قیمتی ہار اس دیوانے نوں ݙے آئی۔ ادھی رات the time, اپݨے بستر تے آیا۔ عالم خواب وچ کیا ݙٹھا؟ ایندی بیوی جنت وچ ہک محل ہے۔ حیدری، یا علی، یا علی۔ قرآن دی تلاوت پئی کریندی۔ صبح ہی تڑپ کے اٹھا۔ آسے پاسے حواریاں کوں سݙا، سارے درباری کٹھے ہوئے، آہدے، جلو بہلول کول، میں جنت گھنݨی ہے۔ میں جنت گھنݨی ہے، میں جنت گھنݨی ہے۔ دعا کریں حضرت دیویں، میں جنت دا خریدار آں۔ گھوڑے تے سوار ہویا، آسے پاسے سپاہی، بہلول اتھائیں۔ وت مٹی دیاں ڈھیریاں تے اعلان کر کے آہدا ٻیٹھے، بغداد آلے گھنو جنت دے گھر۔ صدقہ علی دی جتی دا، کوثر نیم زین چھوڑی، بہلول دے کول آیا، بھائی بہلول۔ اڳے چھڑا بہلول، ہݨ بھائی بہلول۔ بہلول سر چایا، ہاں۔ کیویں آیا ہے؟ ہارون آہدے جنت وچ ہے نا۔ ہائے، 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 ہائے۔ جنت۔ حیدری۔ جنت، جنت وچ ایندا ہے۔ جنت وچ ایندا ہے۔ بہلول دے چہرے تے جلال آیا۔ ایندی اکھ اچ اکھ پا کے علی دا ملنگ ایندے پاسے ݙیکھ کے پیا آہدا ہے، توں سب کجھ ݙیکھ کے آیا ہیں۔ تیری مرضی دی ڳل ہے، تیری مرضی دی ڳل ہے۔ آباد رہو، آباد رہو۔ جنت وچ ایندا ہے۔ جنت، بابا دعا کرݨی۔ جنت وچ ایندا ہے۔ بہلول آہدے وچیندا ٻیٹھاں مگر تیکوں نہیں ݙیوݨی۔ وچیندا ٻیٹھاں مگر تیکوں نہیں ݙیوݨی۔ بابا دعا کرائے۔ کیوں نہیں ݙیندا؟ میں قیمت ادا کریندا۔ بہلول ایندے پاسے ݙیکھ کے آہدے، توں سب کجھ ݙیکھ کے آیا ہیں۔ اے تاج لہا ݙے جنت گھن۔ فرمان جعفر صادق دا، ہارون توں شاہی قیمت گھن۔ فرمان جعفر صادق دا، ہارون توں شاہی قیمت گھن۔ ورنہ بہلول نے کیا کرݨا ہے، ورنہ بہلول نے کیا کرݨا ہے، تاج نہیں ہک آنے دا۔ وسدے رہو بھائی، وسدے رہو۔ لکھ واری، لکھ واری، لکھ واری۔ اے تاج نہیں، تاج نہیں ہک آنے دا۔ چلو میں اتھاں ہک واقعہ سݨا لیواں۔ جناب بہلول ہارون دے دربار وچ آئے تے تخت تے ٻیٹھے۔ تے ایندے جیڑھے سپاہی آئن، انہاں کوڑے مارݨے شروع کیتے، تازیانے مارے۔ ہارون جلدی دے نال آیا، میرا چچا زاد بھرا ہے۔ بہلول آہدے، رک ونڄ، رک ونڄ۔ ہارون آہدے، میں تیکوں چھڑویندا پیاں، توں آہدیں رک ونڄ۔ آہدے، میں لازا ٻیٹھاں تے میکوں اتنی سزا ملی ہے۔ ہائے ہائے، ہائے ہائے۔ میں ہک لازا ٻیٹھاں، اتنی سزا ملی ہے تے توں تخت ہنڈیندا پیا ہیں۔ اللہ ڄاݨے تیکوں کتنی ملݨی ہے۔ ہارون آہدے، میرو ݙیکھ، میکوں پہچاݨ۔ میں ہارون ہاں، میں ہارون ہاں۔ تخت میرا، شاہی میری۔ کہیں غریب بندے کول کوئی وݙیرا ٹر ونڄے نا، تے اونکوں آکھے، بھئی، اے شے ݙے چا۔ تے او آکھے، میں نہ ݙیندا، یا میݙے کول کوئی نہیں تے مک ڳئی ہے۔ تے وت او اپݨا تعارف کریندے، میکوں سنڄاݨدا ہی ہے؟ جے نہ ݙتوئی پتہ ہی وی نا۔ ہݨ ہارون اپݨا لہجہ بدلا۔ میکوں ڄاݨدا ہیں؟ حضرت جی، ڄاݨدا ہیں میں کون ہاں؟ میں پہچاݨ، میں حاکم وقت ہاں۔ مسکراݨا علی دا ملنگ۔ ہارون دے پاسے ݙٹھا تے ݙیکھ کے پیا آہدے، میں ڄاݨدا ہاں تیݙا دین دھرم، پہچاݨ وی ہے ہارون ہے توں۔ تیری مرضی دی ڳل ہے، تیری مرضی دی ڳل ہے۔ میں ڄاݨدا ہاں تیݙا دین دھرم، پہچاݨ وی ہے ہارون ہے توں، میݙے سائیاں دا توں ویری ہیں، میݙی دید دے وچ ملعون ہے توں۔ آباد رہو بھائی، سوکڑ کر تھوڑا نیاز حسین۔ آباد رہو، آباد رہو۔ میݙے سائیاں دا توں ویری ہیں، ڈاکٹر صاحب، میݙو ݙیکھݨا۔ واہ واہ، واہ واہ۔ میݙے سائیاں دا توں ویری ہیں، میݙی دید دے وچ مل۔ میں وت پیا دہرینداں، میݙے سائیاں دا توں ویری ہیں، میݙی دید دے وچ ملعون ہیں توں۔ بالفرض میں جنت نہ ݙیواں، بالفرض میں جنت نہ ݙیواں، کیا کر گھنسیں مستانے دا؟ آباد رہو، آباد رہو۔ تھکی ہوئی چھتری سحراں دی، تھکی ہوئی چھتری سحراں دی۔ آ ویر دی نگری ڳئی ہے۔ رووݨ آلا بیمار توں پچھ کے قبراں دی پہچاݨ کریندی ہے۔ بیمار توں پچھ کے قبراں دی پہچاݨ کریندی ہے۔ بیمار توں پچھ کے قبراں دی پہچاݨ کریندی ہے۔ عربیاں قبر او بھرا دی کوئی ویل کریندی رہی ہے۔ بی بی آہدی تیکوں ݙسݨ آئی آں، چن ویرو اساں توں نکھڑ معصومہ۔ ݙسݨ آئی آں، چن غازی اساں توں نکھڑ معصومہ۔ لکھ واریاں کماواں، میری جو نوکری ہے۔ تھکی ہوئی شام دے موڑاں دی، آ ویر دی نگری ڳئی ہے، بیمار توں پچھ کے قبراں دی پہچاݨ کریندی ہے۔ قبر او بھرا دی کوئی ویل کریندی رہی ہے۔ تیکوں ݙسݨ آئی آں، میݙا چن غازی اساں توں نکھڑ معصومہ۔ چھٹ ڳئیاں قیداں۔ آخری ویݨ، بھائی دے حوالے ممبر۔ ترائے محمل بشیر مہاڑی۔ شام دے ٻاہروں آ کھڑے، موہری محمل دو نگاہ کر کے آہدے، اماں راہ ݙو پئے ویندن۔ بی بی آہدی باقر دے لکھ ہووݨی، کیڑھا کیڑھا راہ ہے؟ سید آہدے پہلا راہ ہے جیڑھا سدھا مدینے پیا ویندا ہے۔ اماں دوسرا رستہ ہے جیڑھا کربلا توں مدینے ویندا ہے۔ سرائی وستی آلے، اللہ گواہ ہے، جانی دی دھی تک نہیں ٻولی۔ یا ݙوجھے ماماں جی ہک مستور دا ٻڈھا ہویا ویݨ ہے۔ بی بی آہدی، مہاری، کوئی ایہو جیہا راہ کوئی نہیں جیڑھا میݙی دھی دی قبر تے ویندا ہووے۔ ہݨ ہائے کیتی ہے، میں راضی ہاں۔ آخری بندے تک ہائے ہو ڳئی۔ ایں حصے دا ناں ہی مجلس حسین۔ ٹر پئے محمل۔ میں آکھیا ٹر پئے محمل۔ آ ڳئے غریباں دے قبرستان۔ حسرت جیویں کوئی آہدے ایویں لتھیاں جیویں عباس زین چھوڑی ہے۔ چاچا کوئی آہدے انج لتھیاں جیویں اکبر دے بابے زین چھوڑی ہے۔ اللہ درجات بلند کرے ݙاݙے حافظ محمد علی خان دے۔ او پڑھدا رہندا ہئی، مومنو ابو تراب دیاں نونہاں تے دھیاں ہن۔ چاچا ایویں تراب دو ݙٹھا، زمین اتنی بلند ہوئی، اٹھ دے قد دے برابر ہو ڳئی۔ ادب سوہݨا کر یار۔ اٹھ دے قد دے برابر ہوئی۔ آواز ہے، لہہ سڳدیاں ہو تاں ہݨ لہہ آؤ۔ لہہ پئیاں، ساریاں بیبیاں آئیاں۔ آخر تے بھرا آئے۔ ٻیٹھا نہیں، بھیݨ دی مزار کوں ہاں نال لایا۔ سیدہ دے جاڳ، میݙے زیور لہہ ڳئے۔ کوٹ ادو والے زیوراں دا نام ہے، مزار تڑپی ہے میری سیݨ۔ امام کہندا ہے تاں این کر کے پئی آہدی ہئی، ٻہوں پندھ کیتے نی بازاراں دے، تے تیݙا وقت امن وچ لنگھے، میاں وطن ویندا ہے، ہݨ تاں کر تبدیل ہنجوں دا۔ میاں وطن ویندا ہے، ہݨ تاں کر تبدیل ہنجوں دا۔ بی بی آہدی ہے، توں ڄاݨدا ہیں انہاں مسلماناں دی ساݙے مویاں نال وی جنگ ہے۔ توں نشان مٹائی ونڄ قبر میری دا، جیڑھا شمر سنڄاݨ۔